اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، اور اساں اڄ جھوک بیٹھک دے وچ شامل ہیسے۔ ساݙے نال سیاسی، سماجی بہت پیارے پیارے نام، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج کائنی، اسلم مغل صاحب، اور اسلم مغل صاحب دے نال انہاں دی اپݨی پوری سنگت۔ انشاءاللہ تعالیٰ انہاں نال ٻٹا کڑاکا وی لیسوں اور تعارف وی انہاں نال کریسوں، اور اے وی پچھسوں کہ تساں کیا کیا کریندے وے، کیڑھے کیڑھے شعبے نال وابستہ وے۔ سب توں پہلے اسلم بھائی، کیا حال چال ہے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ سب توں پہلے جناب تساں اپݨی پوری ٹیم دا تعارف کرویسو۔ اے ماشاءاللہ ایں ٹائم ساکوں ناظرین لائیو ݙیہدے پئن جناب جھوک ٹی وی دے اتے، جیڑھا کہ تہاکوں پتہ ہے کہ تہاݙے اپݨے وسیب دا سرائیکی ٹی وی ہے، اور سچی اور کھریاں خبراں دے نال آندا جناب۔ اور اساݙا ہک ڈیلی دا ہک پروگرام ہوندا ہے جیندا ناں اساں رکھا ہے بیٹھک۔ جھوک ٹی وی دے اتے ایں ٹائم ساری سنگت ساݙی تمام بیٹھک کوں ݙیہدی پئی ہے۔ سرائیکی کلچر، سرائیکی وسیب دی ثقافتی چیزاں۔ اور اچھا، اے ݙسیسو اسلم بھائی کہ سب توں پہلے تساں اپݨی پوری ٹیم دا تعارف کرویسو اپݨے دوستاں دا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جھوک ٹی وی دا بے حد مشکور ہاں جو اڄ انہاں اپݨے پروگرام بیٹھک دے وچ ساکوں سئیں ساݙے بھرا رضوان قلندری صاحب ساکوں مدعو کیتے۔ بے حد مہربانی ہے، ساݙے بھراواں دی ہمیشہ محبت کریندن، ہمیشہ سݙیندن۔ اوں توں بعد میں تعارف کروینا میرے پیارے بھرا جناب ملک محمد شریف صاحب لودھراں توں، جیڑھے ساݙے، میرے کزن ہن، الحمدللہ ساݙی پارٹی نال محبت کریندن۔ اوں توں بعد جناب، کہیں تعارف دے محتاج کائنی، سئیں طارق شاہد موسیٰ صاحب جیڑھے الحمدللہ پارٹی دے نال بے حد محبت کریندن۔ اوں توں بعد سئیں ساݙے پیارے بھرا ملک ظفر فرید چنڑ صاحب جیڑھے ایس ڈی پی ڈسٹرکٹ لودھراں دے لیبر دے ڈسٹرکٹ پریزیڈنٹ ہن۔ میں بے حد مشکور ہاں دوبارہ جھوک ٹی وی دا، جو انہاں دا ساکوں مدعو کیتے۔ اچھا اسلم بھائی، ماشاءاللہ تساں ساری سنگت دا تعارف کروایا وے۔ تے موسیٰ صاحب، تساں کیا کریندے وے جناب؟ تہاݙی کیا مصروفیت ہے؟ مطلب، کوئی جاب ہے، کیا ہے؟ پارٹی نال تہاݙی محبتاں ہن جناب، S D P Democrat party دے نال، جیویں کہ انہاں نے تعارف کروایا۔ تے ماشاءاللہ جناب دے بڑا وݙا نام ہے، کیونکہ اساں اکثر جناب دا نام سݨدے وی رہندے سے، اکثر ڈسکس تھیندا رہندی ہے پارٹی دے وچ وی۔ تے جناب دی مصروفیت کیا ہے سئیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں ٻہوں تھورائت ہاں، ٻہوں شکر گزار ہاں سئیں جھوک ٹی وی دا، سئیں رضوان قلندری صاحب دا، کہ انہاں نے ساکوں اڄ انوائٹ کیتا، اڄ دعوت ݙتی اپݨا بیٹھک پروگرام دے وچ۔ انہاں دا ٻہوں ٻہوں شکر گزار ہیں۔ میری قلندری صاحب سرکاری جاب وی ہے، تے نال پوئٹری وی، شاعری دا وی یعنی کہ میرا سلسلہ ہے۔ ماشاءاللہ، یعنی آپ دا مطلب ہے کہ سرائیکی شاعر وی ہن اور ملازمت وی ہے۔ ماشاءاللہ، جیڑھا شاعر ہوندا ہے، او زندہ دل انسان ہوندا ہے، بالکل۔ کیونکہ او اپݨے کلچر دیاں محرومیاں، وسیب دی ثقافت اور بہت ساری چیزاں دے اتے لکھدا ہے۔ تے شاعر کوں اللہ تعالیٰ نے بڑی ساری طاقت ݙتی ہوندی ہے۔ اساں جناب دے پہلے شعر توں ابتدا کریسوں اڄ دے پروگرام دی۔ سئیں جناب دے حکم دی تعمیل کریندے ہیں، وسیب دے محرومیاں دے حوالے نال میں قطعہ پیش کریساں کہ ساݙی جند تے جان دا مسئلہ ہے۔ واہ واہ۔ ساݙی جند تے جان دا مسئلہ ہے، شاہد ہر انسان دا مسئلہ ہے، صوبہ نہیں کہیں ہک دا مسئلہ، 7 کروڑ عوام دا مسئلہ ہے۔ واہ واہ واہ، کیا بات ہے، واہ واہ، بہت خوب، بہت اعلیٰ۔ اچھا سئیں، جناب دے جیویں کہ ایس ڈی پی دے حوالے دے نال ماشاءاللہ جناب دا تعارف کروایا ڳیا، ایں توں علاوہ جناب دی کیا مصروفیت ہے سئیں؟ السلام علیکم، میں سئیں بھٹے دا کاروبار کرینا، بھٹہ برکس کمپنی دے والا۔ ٻہوں ہی محنت مزدوری والا کم ہے، ٻہوں غریب عوام کم کریندی ہے، ساکوں کم کریندے عبادت محسوس تھیندی ہے۔ اساں ایں کم کوں اݨ تے انہاں دی محنت دی مزدوری، اجرک، جمعرات پے کر ݙیندے ہیں اور ٻہوں محنت کریندے ہیں۔ میرے خیال ہے ساݙے ایں وسیب دی ایں توں علاوہ محنت دا کوئی کم کائنی، کوئی کاروبار کائنی۔ بہت اچھا، بہت اچھا۔ اچھا، جناب دے سئیں کیا تعریف ہے سئیں، مٹھا تے سوہݨا بھرا۔ السلام علیکم، محمد شریف ٹھیکیدار سئیں، میرے کول، میں بلڈنگ دی ٹھیکیداری کرینا۔ واہ، واہ، واہ۔ میرے کول لیبر ہے، کافی لیبر ہے، اور میرا کاروبار جیڑھا ہے، چمن وی ہوندے، لودھراں وی ہوندے، جتنے غریب طبقہ ہیں، او میرے کول مزدوری کرن، میں انہاں کوں ٹائم تے پیسے وی ݙینا جمعرات، اور انہاں دے پسینہ خشک تھیوݨ توں پہلے میں انہاں کوں مزدوری ݙینا۔ کوئی بھائی ایسا غریب وی آ ویندے کہ جیکوں پیسے ایڈوانس ضرورت ہوندن تاں او وی میں انہاں کوں ݙینا، اور اپݨے غریب بھراواں دی میں اتنی مدد وی کرینا کہ جتنی میری توفیق تھیندی ہے، او وی میں مدد کرینا اور انہاں نال ٻہوں محبت رکھینا۔ ماشاءاللہ اسلم بھائی، بڑی خوبصورت ٹیم اور بڑے او لوگ جیڑھے سارے سرائیکی خطے دے نال ڈھیر ساریاں محبتاں کریندن، سرائیکی خطے دی عوام نال محبتاں کریندن۔ یقیناً جیڑھے سب توں وݙی ڳالھ ہے کہ جݙاں اساں ہر کہیں کوں اپݨے ورگا سمجھسوں، جݙاں اساں کہیں غریب دی فیور کریسوں، تے ول یقیناً ول جیڑھا پرایا پن ہوندا ہے، جیڑھا متریا پن ہوندا ہے، اے ختم تھی ویندا ہے۔ اچھا اسلم بھائی، ماشاءاللہ تہاݙا کیونکہ سیاست نال بہت زیادہ واسطہ ہے جناب، میرے خیال ہے ایم این اے یا ایم پی اے دا الیکشن وی لڑدے رہے۔ تے جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم کرونا وائرس ویسی وبا نے پوری دنیا کوں پریشان کر کے رکھ ݙتا ہے۔ ایں طریقے نال پاکستان وی پریشان ہے۔ سرائیکی وسیب دی کیا کنڈیشن ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کرونا وائرس پوری دنیا دا ہک مسئلہ ہے، پاکستان دا، خالی پاکستان دا کائنی۔ اوں توں بعد جیویں ہی کم تھیندا پئے پاکستان دے وچ، او ماشاءاللہ بہتر تھیندا پئے۔ کیونکہ جیڑھی حکومت مکمل آپدی محنت تے لگن نال تمام یعنی معاملات ہینڈل کریندی پئی ہے، اے حکومت دا فرض ہے۔ او اچھے اقدامات ہن۔ او لیکن او امریکہ دی جیڑھی پوزیشن ہے، 6 لکھ، 26 کوں پہلا کیس پاکستان دے وچ دائر تھیا، پہلا کیس امریکہ دے وچ۔ اڄ ساݙے کول 4000 پوزیشن ہے انہاں دی، 6 لکھ۔ ایندا مقصد اے ہے جو اللہ تعالیٰ دی ساݙے تے رحمت ہے۔ اساں اگر لاک ڈاؤن تے اساں یعنی کہ جیویں ساݙے معاملات ہن، اساں اوندی مکمل اوندی حکومت دے نال اساں تعاون کریسوں، سب اوندے بہتر توں بہتر نتائج ملسن۔ چائنا نے ایویں ہی ہک مثال قائم کیتی ہے۔ اگر انہاں آکھے لاک ڈاؤن، تاں ساری قوم نے ہک لبیک، ہک نعرہ لائے، لاک ڈاؤن۔ جیڑھے قوماں آپدے یکجا تھی ویندن کوئی معاملے تے، او ٻہوں جلد کامیاب تھی ویندن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تساں بڑی اچھی گفتگو کریندے پئے ہاوے کہ ایں ٹائم ساکوں چاہیدا ہے کہ اساں سب توں پہلے تے اپݨے آپ دا تحفظ کروں، اپݨی فیملی the تحفظ کروں، اپݨے ٻالاں دا تحفظ کروں۔ بے شک۔ تے ایویں ہی اچھا، اے ݙسیسو مغل صاحب کہ جیویں ماشاءاللہ ایں حالات دے وچ آیا کیا تہاݙی جیڑھی پارٹی ہے، سرائیکی پارٹی، سرائیکستان ڈیموکریٹ پارٹی جیڑھی ہے، اوندے کیا مطلب، انہیں کیا مطلب عوام دے نال کیا سلوک کیتا ہے اور اوندے وچ کوئی خذمت کیتی ہے انہاں نے پارٹی نے؟ میں ݙسݨا چاہنا جو اصل جیڑھی حقیقت ہے، جیڑھے انہاں احساس پروگرام لانچ کیتے، او در حقیقت صرف اور صرف او بے نظیر انکم سپورٹ پروگرام ہے۔ انہاں صرف آپدا مونوگرام چینج کیتے۔ انہاں او لوگ جیڑھے پہلے ہی مستفید تھیندے ہن، تے انہاں کجھ نویں لوگ ایڈ کیتے ہن، یعنی کہ جیڑھے لوگ حقدار ہن، انہاں کوں ایڈ کائنی کیتا۔ اے صرف سیاسی بیس تے، اگر نون لیگ تے تحریک انصاف دے لوگ ہن، انہاں سیاسی بیس تے اپݨے کارکناں دا، یعنی کہ او ڈیٹا دے وچ او گھن آئن۔ ایندا مقصد اے ہے جو اے منصفانہ ایندی تقسیم کائنا ہئی، کارڈ دی تقسیم، او صرف اور صرف تحریک انصاف نے اپݨے کارندیاں کوں، یعنی کہ او زیادہ انہاں کوں اوبلائج کرݨ دی کوشش کیتی ہے۔ ہاں جی، بالکل، بالکل۔ اسلم بھائی، میرا مطلب سوال اے ناہی، تساں بالکل اے اچھی ڳالھ کیتی ہے کہ حکومت نے، یعنی پی ٹی I نے جیڑھا وی ایں ٹائم جو وی فنڈنگ کیتی ہے یا جو فنڈنگ دی آواز بلند کیتی ہے، او ہرگز ہی پی ٹی I دی فنڈنگ ناہی، او بے نظیر انکم سپورٹ دی جیڑھی فنڈنگ ہے، اوکوں چلایا ڳیا۔ میرا سوال تہاݙی پارٹی تے ہے کہ آیا کیا S D P Democrat party نے ایں مشکل ٹائم دے وچ، مشکل گھڑی دے وچ سرائیکی وسیب دے لوگاں نال کیا تہاݙے وی کوئی ایسا سسٹم کوئی چلا ہے؟ تساں وی کوئی راشن یا باقی کوئی ایسا کوئی طریقہ کار ہے، ذرا ساݙے ناظرین کوں ݙسیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں آن the record تمام دوستاں کوں اے ݙسݨا چاہنا، تحصیل احمد پور سیال دے وچ ساݙے تحصیل صدر جناب محمد رمضان صاحب، سئیں ساݙے چوبارہ دے تحصیل صدر، نال ساݙے چوک اعظم لیہ دے ڈسٹرکٹ پریزیڈنٹ سئیں خالد قریشی صاحب، او ساݙے تحصیل صدر، جیندے وچ تساں وی انہاں کول تشریف گھن ڳئے وے، او آپ دے یعنی کہ اپݨے ڈسٹرکٹ وچ بہتر توں بہتر کم کریندے پن، جیڑھی توفیق ہے انہاں کوں پہنچیندے پن۔ اوں توں بعد الحمدللہ جیڑھے دوستاں کوں اگر توفیق تھی ڳئی ہے تاں او بہتر ہے، جنہاں کوں حالی تک جیڑھے دوست تھوڑا جیہا ٹائم the او کریندے پن، سہارا کریندے پن، میں خواہش کریساں جو او دوست جلد از جلد یعنی کہ او جیڑھے پیکج ہن او غریباں تک پہنچاون، تاکہ غریب آدمی انہاں دی ہک چھوٹی جہی مشکلات انہاں دی حاضر تھی ونڄے۔ جی ماشاءاللہ، بے شک جی، ناظرین، اسلم مغل صاحب اپݨے خیالات ݙسیندے پئے ہن۔ اچھا بھائی جان، اے ݙسیسو کہ ایں مشکل ٹائم they وچ ساکوں کیا چاہیدا ہے کہ اساں اپݨے وسیب واسطے ہر شخص دے اتے، مطلب، تساں کیا محسوس کریندے وے کہ ایں ٹائم ساکوں سرائیکی وسیب دے جیڑھے او لوگ ہن، جیڑھے سفید پوش لوگ ہن، جیڑھے بالکل غریب لوگ ہن، حقدار لوگ ہن، یقیناً میں ایں ٹائم تک اے ݙٹھا کہ جتنے وی لوگاں نے امداد ݙتی، حقدار تک کائنی پہنچی۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے سر۔ اور تساں اے ݙسیسو کہ ساکوں ایں موقع دے اتے کیا کرݨا چاہیدا ہے؟ ساکوں ایں موقع تے اے کرݨا چاہیدا ہے کہ جیڑھے سفید پوش ہن، انہاں کوں اساں مٹھ بند کر کے انہاں the help کروں، اور اوں توں بعد سب توں اساں پہلے غریب دا خیال کروں کہ اوندے کول ونڄوں، اوندے کول پچھوں، سرائیکی بھرا کوں یا پنجابی ہے، ساکوں اوندے نال کوئی نہیں، پنجابی ہے، مہاجر ہے، بلوچ ہے، لیکن او غریب تاں ہے نا۔ ساݙے دل وچ محبت ہے، ساݙے دل وچ جذبات ہن، محبت ہے، اساں اوندے کول پچھوں، اوندے دل دا حال پچھوں، ہاں کہ تہاکوں کیا ݙکھ تکلیف ہے، اور اساں اوندی فیس بک تے تصویر وی نہ لاؤں، تاکہ اساں اونکوں راشن ݙیوݨ دے ٹائم اوندی تصویر وی نہ چھکوں کہ کل کوں اپݨے ٻچیاں دے اڳوں شرمندہ تھیوے۔ بہرحال ساݙے کول سفید پوشی وی ہے، جو ساݙے کول الحمدللہ توفیق تھیندی ہے، تاں او اساں انشاءاللہ اپݨے غریب بھائیاں دی ضرور مدد کریندے ہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جی ݙیکھو ناظرین، جیویں کہ بیٹھک پروگرام دے وچ ڈھیر سارے ساݙے دوست، مطلب ہر علاقے دے سرائیکی وسیب دے نال تعلق رکھݨ والے لوگ، ہر شعبے دے نال تعلق رکھݨ والے لوگ ایں ٹائم ساݙی بیٹھک دے وچ موجود ہن۔ اچھا بھائی جان، تساں کہ جیویں ماشاءاللہ کہ تہاݙا ہک بھٹھے دا کم ہے، جیندے تہاݙے نال تاں ڈھیر ساری لیبر تہاݙے نال وابستہ ہوسی، ڈھیر سارے او مزدور لوگ وابستہ ہوسن جیڑھے کہ 24 گھنٹے تہاݙے نال، مطلب واسطے رابطے چ ہن۔ اے لاک ڈاؤن they دوران یقیناً تساں اپݨے بھٹھے وغیرہ بند وی کیتے ہوسن۔ کیا آیا کہ تساں او وی اپݨی لیبر دی کوئی امداد کیتی ہے؟ بالکل کیتی۔ اساں فی بندے کوں 10 کلو اٹے دی تھیلی مفت ݙتی ہے۔ ماشاءاللہ۔ ساݙے جیڑھے اتھوں دے نمائندے ہن، جیڑھے پارٹی ورکر ہن، انہاں کہیں مفت ہک بندے کوں کوئی شے نہیں ݙتی۔ انہاں اپݨے من مانے بندے کوں ݙتی ہے، اپݨے سپورٹر ووٹراں کوں ݙتے ہن۔ سر، غریب بندے جتنے ہن، او اپݨی مدد آپ کریندے پئن، ٻہوں غربت ہن، علاقے دے لوگ انہاں دی مدد کریندے پئن، لیکن حکومت دی طرف انہاں کوں کوئی پیکج، کوئی پیکٹ، کوئی قسم دی انہاں چ اے سی کونسلر صاحب جیڑھے ہن نا، انہاں کوں جیویں ہݨ پی ٹی I دی حکومت ہے، کونسلر صاحب کوں، یعنی کہ ہݨ ساݙا وارڈ نمبر 25 ہے، تے عطاری صاحب نے پیکج ݙتے ہن، یعنی کہ ساݙے کونسلر مدنی عطاری صاحب، انہاں انہاں کوں پیکج ݙے ݙتے۔ انہاں نے اپݨے ٻاہر ووٹ بݨاوݨ دی خاطر، تاکہ آوݨ والے وقت وچ میں ول جو کونسلر بݨساں، یعنی اپݨی سیاست اپݨی سیاست دی خاطر، او حالانکہ اوندے گھر دے نال اگر کوئی غریب وی ٻیٹھے تاں اوں نے اوندے کول نہیں پچھیا، او اپݨے ہک ووٹ بݨاوݨ دی خاطر انہاں کوں ٹیلی فون تے رابطہ کیتے سو، رات دا 10 بجے آکھیس بھئی آ کے توں چپ کر کے چھپ کے میرے کول راشن چا ونڄ۔ ایں طریقے نال انہاں نے کم کیتے، لیکن غریب the help کہیں نہیں کیتی۔ بالکل تساں ٹھیک آہدے پئے۔ اگر مثال دے طور تے جیویں کہ حکومت نے کوئی سپورٹ نہیں کیتی سرائیکی وسیب دے لوگاں دی، ایندے واسطے ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ جیڑھے ساݙے سرائیکی وسیب دے اڳواݨ ہن، جیڑھے ساݙے سرائیکی وسیب دے وݙ وݙیرے ہن، جیڑھے مطلب کہ جنہاں دے شانہ بشانہ اساں چلدے پئے سے، جیویں کہ سرائیکی وسیب دا ہک نعرہ ہے، صوبہ سرائیکستان گھن کے رہسوں، صوبہ گھن کے رہسوں۔ بالکل۔ مطلب انہاں لوگوں کوں یا تہاکوں ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ ساکوں اے کرݨا چاہیدا ہے کہ ساݙی جتنی سرائیکی بھائی قوم ہے، ساکوں سب کوں کٹھا تھی ونڄݨا چاہیدا ہے کہ ہمیشہ تالی ݙو ہتھاں نال وڄدی ہے۔ اگر سارے سرائیکی اساں جتنے وی ہیں، اگر سارے کٹھے تھی کے ہک آواز مریسوں تاں انشاءاللہ ساݙی آواز اڳاں تک پہنچسی۔ اگر اساں پچھاں پچھاں رہ ویسوں تاں ول ہک ہک تھی کے علیحدہ جدا تھی ویسی۔ جی جناب، ماشاءاللہ، تساں تے قلم دے نال لکھݨ والے لوگ ہی وے، اور تساں بڑے بڑے خوبصورت الفاظ لکھدے ہوسو۔ اے مطلب مشکل دی گھڑی دے وچ، جیڑھا کہ تہاکوں پتہ ہے کہ ایں ٹائم we O issue چلدا پئے، غریب ڈیلی مردا پئے۔ ݙیکھو جی،